جی السلام علیکم میݙے بھراؤ، میں جئے شوقینو، نویں شوقینو، کاپی پنسل چاؤ، میں تہانوں ݙو ترے پاݨی لکھوینداں۔ ݙو ترے پاݨی ہن، بازار ملاش تھیوݨ توں پہلے احتیاطاً پاݨی ہن جی۔ جناب اعلیٰ، ہک کولی پاݨی دی ٻڑکا گھنسو یا پیالی ٻڑکا گھنسو، اونوں تلے لہیسو، چار داݨے کالی جیری دے، ہک نوں جتنی کوڑ اس پاݨی دے وچ ایڈ کریسو، پاݨی ٹھنڈا تھیسی، پاݨی چیک کریسو، پاݨی زیادہ کوڑا ہویا تاں اس دے وچ اے پاݨی ہور استعمال کر گھنائے تے تہانوں پا چھوڑائے، بڑا فائدہ ݙیسی انشاءاللہ۔ نمبر 2، اے 1 لیٹر پاݨی دا ٻڑکائے چا، اس نوں جناب اعلیٰ تلے لہا کے اس دے وچ ہک سرخ مرچ ݙنی آلی، او پاݨی چ پا کے کہیں بوتل وچ پاݨی نوں سیو کرائے چا، 15، 10 ݙیہاڑے بعد او پاݨی استعمال کرو، اے پاݨی وی اچھا ہے۔ نمبر 3، جیڑھے تے تہانوں زہر باد ہو ڳئے، ملاش ہو ڳئے، یعنی بھربٹے سُج ونڄݨے، اکھیاں چٹیاں تھی ونڄݨیاں، تتر سست تھی ونڄݨا۔ بہرحال او مالک نوں پتہ لڳ ویندا ہے بھئی اے تتر ہرجا کھلا ہے۔ اس واسطے جی، 2 کلو نم دے پتے، 6 کلو پاݨی، اس دے وچ ٻڑکا گھنݨا ہے، ہلکی بھا لا ݙیوݨی ہے۔ پاݨی جیلے 1 کلو راہوے، اس نوں چھاݨ گھنݨا ہے۔ چھاݨ کے جناب 1 کلو پاݨی نوں وت بھا تے چاڑھ ݙیوݨا ہے، چاڑھ ݙیوݨا ہے۔ اس توں بعد پاݨی بالکل ختم تھی ویسی، کالی کالی بام نما اوزی بچ ویسی نم دے پتیں دی، او محفوظ کر گھنݨی ہے۔ اے محفوظ ہو ڳئی۔ ادھے بدام جتنی یا بدام جتنی کوار گندل گھنسو، انگریزی میرے خیال تاں اس نوں ایلوویرا ہی سݙیندن۔ اونوں کپڑے نال صاف کر گھنسو، یعنی اس توں لیش اتار گھنسو، آٹا خشک گھنسو، اس دے وچ مکس کریسو، او مکس ہو ڳیا۔ او جیڑھی بام نما تہاݙے کولوں تیار تھئی پئی ہوسی جناب اعلیٰ، ہک کالی مرچ جتنی وچ رکھ کے اس تے تہانوں کھوا ݙیسو، انشاءاللہ اللہ پاک خیر کریسی، تہاݙا تتر سیٹنگ والے پاسے آ ویسی۔ اساں کوشش کرینے پئے ہاں، کم خدا کرݨے۔ ݙوجھی ڳالھ، لالے چوہدری عماد کݨ، لالے شفقات کݨ، میݙے کݨ دعا کرائے چا تے ساݙے سراں دا تاج، ساݙا ماݨ استاد عبدالکریم مکول صاحب، اس کݨ خصوصی دعا کریسو، اللہ پاک اس نوں صحت ݙتی رکھے، ساݙے سراں تے سایہ قائم و دائم راہوے۔ جناب اعلیٰ، اس دا ہک تتر استاد عبدالکریم مکول دا 1995، 97 دی ڳالھ ہے غالباً۔ تتر دا ناں مٹھوں ہا، ہک تتر رنگیلا۔ جناب اعلیٰ، تتر بازی دے وچ 307 آوازاں انہاں ماریاں۔ ریکارڈ بݨے، حال حال پئے ڳئی، حال حال پئے ڳئی، بھئی تتر کے چکیتے۔ انہاں تتراں دی خوراک جیڑھی استاد عبدالکریم مکول صاحب ݙیندے ہن اپݨے تتراں، 12ویں مہینے توں چا کے ݙوجھے مہینے تئیں او کھلواوݨی پوندی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ اڳلی ویڈیو تے او تہانوں خوراک ݙسی ویسی۔ الف توں چا کے یے تئیں جتنا سانوں شوق ہے، کوئی بھیڑا چٹا علم ہے، انشاءاللہ میݙے بھراؤ تہانوں ݙسا ویسی۔ تساں بے غم تھی ونڄو تے اس دے بدلے صرف اساں دعا چاہنے ہاں بھئی سانوں دعا ݙیوائے چا، تہاݙا تتر سیٹ تھی ونڄے تاں۔ وت پہلی ڳالھ میں وت وت ہر ویڈیو چ آہداں، دل منے تاں کم اے کرݨے، دل منے تاں کم نہیں کرݨا۔ ݙوجھی ڳالھ، تساں میسنجر اچ، واٹس ایپ اچ آہنے ہو بھئی اے تھی ڳیا تے اے تھی ڳیا۔ بھائی جان، میں وت تہانوں آہدا پیاں، میں استاد کونا، استاد عبدالکریم مکول صاحب، انہاں دی اللہ حیاتی کرے، لالا شفقات، چوہدری عماد، اے مینوں شے سمجھیندن۔ میں تہانوں ݙسینا، میں وݙا استاد ہوواں تے اے جیڑھیاں چھوٹیاں ٹرافیاں پئیاں نے، تے ٻہوں وݙیاں ٹرافیاں ہوناں۔ میں نکا جیہا شوقین ہاں، الو بے آلے قاعدے اچ وداں۔ اے باجرا وی میں ہݨ پہلی وار بݨایا ہے۔ استاد عبدالکریم میݙے نال کال تے ہن، مینوں آکھس انجے انجے بݨا، اللہ کیتے میں کامیاب تھی ڳیاں، میݙا باجرا تیار پیا ہے، انشاءاللہ اساں باجرا ہی کھلوساں، خوراک ہی کھلوساں، تے اللہ خیر کریسی۔ تے اللہ حافظ، خدا حافظ، اللہ حافظ۔